مڑادار چاروکاں، بریک ءَ پد وش اتک ءُ گپ ءُ تران برجاہ ایں۔ مئے گوں ہمراہداری کنگا ایں نال زمیندار ایکشن کمیٹی ءِ صدر ارباب بزگر صاحب، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ارباب صاحب۔ وعلیکم السلام جی۔ ارباب صاحب، تئی باز منت وار ایں سر، تو مئے مراگش ءَ ہوار ئے، چونکہ ما گندیں کہ جھالاوان ءِ پوریں بلٹ ءَ بجلی ءِ باز مسئلہ ایں، چرشی سبب ءَ فصل کہ استیں گندم ءِ متاثر ایں۔ تو نال ءَ چی صورتحال ایں؟ شمارا چنچو گھنٹہ بجلی دیگ بوگا ایں؟ انچو کہ ما دیستہ زمیندار ایکشن کمیٹی ءَ گوستگیں چیزے روچ ءَ پیسر کزدار ءَ احتجاج ہم کتا۔ دیما برو، کوشش کو۔ ہمیں وجہ بجلی کا مارا 3 گھنٹہ دیگا ہے فی الحال۔ اچھا۔ ابھی نہ ہونے کے برابر ہے، بجلی ہمیں کا وولٹیج کم ہے، بالکل کہ 120، 130 میں ٹیوب نہ چلا۔ ڈیلی ہمیں زمیندارانہ کہ سمے گیش ہمیں سے کہ فصل ہمیں نقصان میں گئے۔ دومی ہمیں ٹیوب ویل آنے میں مشینری سوچگا ہے۔ روزانہ ہمارا کہ لکھاں روپیے نقصان بہ گئے، یہ مشینری بنیاد ہے۔ دومی قسم ہے، یہ ٹائم نوں گلہ سیزن ہے، آخری آپ، اگر یہ آپ ہمارا نہ رسے تو ہمارا سک نقصان بھی نال را، پورا نال ڈسٹرکٹ خضدار را۔ اور ایسے طریقہ ہما دو چکر احتجاج کرتا، بالای سطح کسے گوش نہ داری۔ ایوان چے وزیر اعلیٰ آتا کرنگ نہ گوش کنی نہ کسی ہمارا گوش داری۔ واپڈا انچیں ناجائزی کنگا ہمیں خاص کر زمینداراں کو تو انتہائی کسائی ہما ہر وقت سر ڈسٹرکٹ خضدار بل جمع کرتا۔ پیسرا بوتا 6000، پدائی کرتا 12000، اما جمع کرتا سر۔ نوں یہ ماہ پورا بوتا، یک ماہ 5 روچ ہو، ہمیں بجلی بالکل بند ہے۔ ہمیں فصل کروڑاں روپیہ نقصان بہ گیا زمیندارانا۔ تمام بلوچستان سطح سر ڈسٹرکٹ خضدار جوار تمام بلوچستان نقصان بہ گیا۔ تو ایشی واسطہ ہما وش نیوز باز مہر شکر گزاراں کہ آیا ہمارا مروچی پروگرام داتا، ہمیں برارا دیما برنے کوشش کرتا۔ تو ارباب صاحب، دومی نیمگا انچو کہ اے وھدا گندم ءِ شمئے فصل کہ استیں، آ تیار ایں، شما آئی ءِ جو استیں انو کٹائی شروع بی، تو آپ نہ رسگ ءِ سببا یا بجلی نہ بوگ ءِ سببا شمئے فصل ءَ آپ نہ رستا تو گندم ءِ پیداوار چنچو متاثر بوتا؟ سر، بالکل 50% سر متاثر ہمیں فصل۔ اچھا۔ 50% کے سمے گندم بالکل ختم ہو گیا، خشک ہو گیا، تباہ ہو گیا۔ انو ہمیں کاٹن ہمیں یا نال خضدار ڈسٹرکٹ دا تحصیل نالا ادا کس کروڑانی حسابا کس ٹن ہے، ادا کاٹن پیدا بھی لیکن آ نہ بھی اے سالا۔ اگر بجلی انچو بو، اگر مزید ہمارا بجلی آئے نہ دا تو ہمیں کاٹن بھی متاثر ہوئی۔ کیونکہ گندم نہیں، دوئے فصل من متاثر ہویا۔ پیماز ہمیں، پیماز انو ہمیں جتا آپ لوٹ رہا سر، پیماز انچے فصلے 8 روچ آپ لوٹی۔ نو ہر زمیندار گنجائش نہیں کہ آ روچ سبزی بھی کھاؤں۔ تو ما بالا حکومت سے میں اپیل کرنا کہ تئی وش توسما کہ ہم ہمارا وش دیما بھی با تاکہ ہمارا یا شمسی بھی دا یا ہمیں بجلی والا بحال بھی کھاؤں۔ تو ارباب صاحب، شمئے ایم پی اے کہ استیں، ما گندیں کہ یونس عزیز زہری صاحب پیسرا ہم ایم پی اے بوتا، یک رندے پدا جو استیں آ ایم پی اے منتخب بوتا، تو اے حوالہ آئی ءَ شما رسائی کتا یا رابطہ کنگ ءِ کوشش کتا کہ مسئلہ حل بکن؟ صاحب، بالکل بیان نہ جنا۔ دیکھو، بیزاری آیا نا کہ بیان نہ آئے گا۔ یہ دورانہ کہ آئی ایم پی اے بوتا، سابقہ دورہ بھی، انونے دورہ بھی۔ ہر چیز آ ادھر بگو، ہمارا نقصان بہ گا ہے، ہمیں نمائندانی وجہ، وتی ووٹ آ گرو، رو وتی ایوانانی دا نندا، اما بے جنا کہ بھئی یہ مخلوق کا ہمارا ووٹ کرتا ڈسٹرکٹ خضدارا، چاہے آ یونس زہری بی بی، چاہے ادھر بگو آگا پی پی اے مردم بی بیاں۔ ہمیں یا گپ کنو کہ صرف سردار اسلم بوتا آئی، ہمیں واسطہ زمیندار واسطہ ہر وقت گپ جتا، لیکن آرا بیچارہ را دور دا ادارہ نما نزاناں کہ کیا را دور دا، لیکن یونس زہری ہمیں بالکل مرچی اس کا آئی بیان نہ تا۔ اگر آئی بیان بیتیں تو آرا تو بھی دیست من بھی دیست نہیں۔ ما آرا بھی گوشگ لوٹاں، اگر تو نمائندگی ہمیں، اگر تو ترا میں خضدار مردمانا ضرورت دی، تو ہمیں واسطہ کوشش بکن، اگر نہ کرتے، ہم آستہ بھی جست کریں کہ ہمارا بعد میں نقصان بو زمیندار۔ ہم سر نقصان، ہمیں قدر گندم نقصان بہ گئے۔ اگر نیوز ہے، وش نیوز نمائندہ کہتے باندا ہمارا پورا نالا گردینی کہ گندمان ہمیں بچاری۔ تو جی واجہ۔ تو ارباب صاحب، چونکہ شمئے بل ءِ گپاں، یک بل ءِ حوالہ شمارا چے معاہدہ بوتا، مذاکرات کہ شما منتھلی، زمیندار کہ ہستیں، یک زمینداری چنچو بل آ بداں؟ انچو کزدار ءَ غلامانی صاحب گوشگا کہ 12,000 کلدار طے بوتا، مارا 6 کلاک ءِ بجلی دیگ بی، 6 گھنٹہ مارا دیگ بوگا نہیں۔ و شمئے نال زمیندار ءَ گوں چے ما طے کنگ بوتا کہ چنچو منتھلی بل پے بکنے؟ سر، ہمے ساریا بوتا 6,000 6 گھنٹہ بجلی۔ 6,000 6 گھنٹہ، جی۔ پدا ایشی بند کرتا، ما گوں معاہدہ بوتا 12,000 بل بدے 8 گھنٹہ، لیکن 8 گھنٹہ بھی ہما نہ داتا۔ ہمارا 2 ماہ 6 گھنٹہ بجلی داتا، ہما 12,000 بل جمع کرتا سر۔ ہما 80، 90 فیصد بل جمع کرتا۔ اگر تئی نمائندگ جست کرتا کاں، ہمارا ہما بلانا چارت بھی کاں، 2 ماہ ءِ، وجہ کہ 2، 3 ماہ ءِ بلارا ہما 12,000 جمع کرتا سر، ہما اے معاہدہ بوتا، لیکن اشی ماہ ءِ فرسٹ قسط مارچ ءَ چہ بجلی بند ہے، مرچی 30 مارچ ہے سر، 30 روچ تا تو اگر زمینداری ہے، 30 روچ ءَ اگر ہمے فصل آپ نہ بوتگاں، من گوشی تو تئی مہربانی، اگر تو وتی نمائندہ وش نیست دیم دم، باندا پورا یا نالا گردینگ یا من چکا نقصان بوتا سر، کروڑانی حساب ءَ۔ ٹھیک ہے۔ باز باز منتواریں ارباب بزگر صاحب، تو اتکشت مراگش ءَ ہوار بوتے۔ منا در چاروکاں چونکہ زمیندار چہ وڑیں جنجالانی آماچاں گپ و تران بو مروچیگیں مراگش ءَ کہ بجلی دیگ بوگا نئیں، بل کہ استیں آ وصول کنگ بوگا ایں، و دومی نیمگا گندم ءِ فصل تباہ بوگا ایں، پیماز ءِ فصل تباہ بوگا ایں، و دگہ فصل کہ استاں آپ نہ رسگ ءِ سببا، بجلی نہ بوگ ءِ سببا تباہ بوگا۔ تو اے ملک کہ استیں گوشگ بی زرعی علاقہ اے، اے دمگ ءِ ما گپا کناں، اے یک شانی مردمانی کار و زراعت ءَ وابستہ ایں، بلے بجلی کہ نہ بی آ چون گزارہ کت کناں یا آنی زمینداری، آنی کشار چون کامیاب باں یا آ نقصان ءَ چہ وڑا رکاں، ملک چون دیمروی کاں۔ مڑادار چاروکاں، گوں ہمے دانکاں مراگش وتی پاس ہلاس کت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ایں۔